اما اتحيات اچي ٿو اوه رب جل اوه انا تينا اوه قل هو الله ميڪون اوندا ئي ڪونهي. سهرا سڀ ياد. ايندي ترڻ لئجي مالاڙئون. اسان جي ڇل نه نوابشاهه ۾ ڪاري برقعي تي چنگچي ۾ نظر پئي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. مان دعا ٿو ڪيان مولا جنهن جي شادي ٿيل ڪونهي ان جي بستري کي آباد ڪجان. الله اڪيلو تون ٺهين ٿو لهڙي نه تان. توهان جو زور وري انگريزيء تي آ. B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. دلدار خان لانگا، فياض ڪانديسي پنهنجي محبوب جي تعريف ڪهڙي نموني سان ڪري پيو؟ اس گيدڙا. يار منهنجو انگريز آهي انگريزيء ۾ ٿو ڳالهائي. هيلو هيلو چئي چاهه منجهان مون کي سيني سان ٿو لائي I love you. سڪرارن جو ته مٽ ئي نه پيو بيهي. ڄامشوري مان ڪامريڊ ويگن ڀري مون ڏي آيا. سائين طالب وٺي هلو پل تي قرآن پڙهايو. درياء ڇتو ٿي پيو آ. هاڻي ته اسان جي ماين کي الله حياتي ڏي، ٻار جون ڄڻن ٿڃ به نه ٿيون پيارين. نواب صاحب وڃي ٿو ها، نپل ته وٺيو اچجانء. پاڻ ڊرامي تي ويٺي آ، ڇوري کي نپل وات ۾ پئي آ. کير وارن جي ته دوزخ ۾ ڪالوني الڳ آ. هيل وري ڦٽين وارا ماري ويا. اڇي ڏاڙهي، نيڪ نمازي نوابشاهه پٽيون کڻي آيو، هيڏو پاڻي، چاچا! اسان جا پوڙها جنهن مهل بيمار ٿيندا آهن، ڇورا ٽريڪٽر به کپائي، ٻني به کپائي، نوابشاهه رو پلاٽ به کپايو، مون کي حيدرآباد کڻي هلو، مان چڙهي پوان. تون چڙهي ڪهڙو ڪشمير فتح ڪر. ٻڪري وتي اٿئي ڇهين هزارين، آيو نوابشاهه کپائڻ، لا اله الا الله، مون کي نوين پئي آ، پوء تون جيڪي ڏي. صدقي وڃانء، حق پيو ڪان. عاشق سمهندا نه، رات جو ملٽري روڊ تي ويا، هلو زرداريء جي فون آئي آهي، سمهه نڀاڳا، هلو عشق ڪٿي ٿو سمهڻ ڏي. بيهون ٿا اليڪشن ۾ ته ووٽ نه ٿا ڏيو. بيهون ٿا مسيت ۾ پگهار نه ٿو ڏي. رکي ٿو ڪو ڇوڪرو ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. اڙي ته.